لالا مون کي چٽو چٽو ۽ ٿورو صاف ٻڌاء تو ڪهڙو فيصلو ڪيو آهي؟ سوٽ، اسان ان باري ۾ ڪجهه به ناهي سوچيو. تو مٿان گهڻو زور مان ڪونه ٿو رکان لالا. ان فيصلي ۾ تون آزاد آهين. سوٽ، رات بابا کي مان خط موٽايوس. انهي باري ۾ مان ۽ حاڪم زادي ويهي سوچينداسين. ٺيڪ آهي لالا، ٺيڪ آهي. تو تي ڪا به تڪڙ ناهي. سوچي سمجهي پاڻ ۾ صلاح مشورو ڪري پوء مون کي جواب ڏجي. سوٽ، رات بابا جي ختمي جي ماني ڪندس. جيڪڏهن توهان به ايندو ته. مان ضرور ايندس. نواب خان جي اڳيان جنهن به ڪنڌ مٿي ڪيو نه، ان سان اهو ئي حشر ڪيو ويندو آهي. في الحال ته توکي هلڪي ڦلڪي مار ڏني اٿم. اڃا به نه مڙين نه ته اڦٽ ماري ڇڏيندئي. لالا، جيڪا تنهنجي صلاح. باقي ڪجهه به ٿي پوي نه، مان نواب خان جي اڳيان جهڪندس ڪڏهن به ڪونه. جهڪڻ لاء ته مان به توکي ڪونه چوندس بچو، پر چوندا آهن ته جوان ٿي رهجي ۽ جوانن سان ساٿ ڏجي. لالا، مان سمجهيس ڪونه، تون چوڻ ڇا ٿو چاهين؟ منهنجي چوڻ جو مقصد اهو آهي ته جيڪڏهن اڪيلو ٿي مرڻ نه ٿو چاهين ته منهنجو ساٿ ڏي. جيئن چوين نه تيئن ڪر. ڪجهه ٻيا به ماڻهو پاڻ سان گڏائينداسين ۽ هڪ راڪاس کي ليٽائينداسين. راڪاس؟ لالا، ڪٿي تنهنجو اشارو نواب خان طرف ته ناهي؟ بشو، نواب خان راڪاس نه، هاٿي آهي هاٿي ۽ هاٿيء کي ليٽائڻ لاء ٽائيم کپي. پوء اهو راڪاس ڪير آهي؟ وقت اچڻ تي سڀ ڪجهه ٻڌائيندس توکي. في الحال صبر ڪر ۽ وقت جو انتظار ڪر. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.